دروت دراہ بات، شرپمند چاروک گوشداروک، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ سلامت باتیت، امروز بہاراں باتیت، گم و گڑتی مگنداتیت۔ شرپ شما زانت کہ ما وتی چینل ءِ وسیلگ ءَ زند ءِ جتا جتائیں پڑاں چہ سیادی داروکیں واجہ ہم گپ و تران کنیں۔ ما لوٹیں کہ بلوچ ہر جاگہ نشتہ، آئی ءِ زندمان چون گوزگائیں، صحافی، شاعرے، گشندہ، نبشتہ کارے، آئی ءِ ہیال و لیکہ شمئے دیما بیاریں و پیش بکنیں۔ مرچی گوں ما ہم دیوان و ہم تران انت واجہ یک صحافی، یک نبشتہ کارے، یک سوشل ورکرے، جہدکارے راجی اور سید ریفرنس لائبریری ءَ گوں ہمگرنچ انت۔ وہد وہد سرا واجہ شما نبشتانک ہم وانے و یک زمانگے وش ٹی وی ہم واجہ وتی کرد ہودا پیلو کتگ۔ مشتاق رسول۔ مشتاق رسول، ما ترا وش اتک کنیں وتی دیوان ءَ مرچی نا کہ تو مارا وہد دات تو ادا اتکے۔ مشتاق، ما ادا کسے ملیر ءَ کراچی ءَ کستیں بلوچانی وھدے اے دگہ قومانی ایجوکیشن ءِ تعلیم ءَ گوں مقابلہ کنیں، اے وھد ءَ بلوچ یوتھ خاص کر نوجوان آ کجا تعلیمی حوالہ کجا سریں و کجام کجام پڑ ہم چہ یک زمانگے مئے کرا مردماناں وتی چکاناں فورس کتا یا کہ آہانا اے گوشتگ کہ مطلب میڈیکل نیمگا بروئے، میڈیکل فیلڈا بروئے۔ آیا کجام کجام فیلڈاں کہ انو کس بلوچ نوجوان ورنا آ فیلڈ کہ چدو پیسر نہ شتگاں تعلیم نیمگا روگا؟ منوار ساگی جان، درساں چہ ساری کہ تو مئے ادا اتکگے و اے حال احوالاں چہ مارا گرگے۔ چونا ما اگر ما ایجوکیشن حوالہ بچاریں کہ ہر جاہا کہ بلوچ جاہ منند ایں، اودا گوشتانا سرکار ءَ پہ بلوچ ءَ علم و زانت شات نہ بیتا۔ اگر مئے کرا علم و زانت ءِ پڑ کہ بنیاد کہ ایر کنگ بیتا، اودا درستاں چہ ساری جو سے مئے وتی مہلوکاں جہد کتا۔ ہما مردماں جہد کتا۔ مثال کے طور پر حاجی شالی میتگا درستاں چہ پیشتر کہ واجہ غلام قادر ءَ مارتا کہ منی چپ و چاگردا جو سے علم و زانت ءِ چراگ روکے، بلے منی کرا ادا تاروکے پرچا۔ تو واجہ جو سے مزنیں قربانی داتا، وت بے اولادے بیتا۔ بلے آئی ءَ وتی راج ءِ چو اوبادگ ءِ دیما برگ واسطہ چہ وتی کیسگا چہ پیسہ خرچ کتا و اے اسکول ءِ بنیاد 1994 ءَ ادا ایر کتا۔ چہ آئی ءَ چہ رند نی ایجوکیشن بندات بیتا و دیما روان بیتا۔ گڑا وقت و حالاتانی گوما ہوار کہ آ وہدی ٹرانسپورٹ ءِ نہ 1994 ءَ 54 چہ کمکے ما چے کرتگ؟ 1954۔ 1964۔ ہاں، ہاں، جی، جی۔ 1964۔ جی۔ تو آئی وت یعنی کہ وتی کیسگا چہ زر خرچ کتا، وت اسکول اڈ کتا، و خالی سرکار کرا پہ ٹیچر آرتا۔ صحیح۔ آئی چہ رند گڑا جو استے ہمیں ایجوکیشن چہ دیما روان بیتا۔ و وہدے ادا پنچمی کلاس پاس بیتا، نی کجا بروئے؟ نہ ٹرانسپورٹ، نہ دگہ چیزے آسراتی وغیرہ۔ گڑا بھی ہما ورنا، ہما دور ءِ جو کماشاں شاباش ءِ کہ وتی چکانا جو سے اداں چہ بگندہ کہ تئی ایئرپورٹ ءَ ایجوکیشن ءَ روان داتگی، انگو چو ملیر سٹی ءَ آسو ولیج ءَ تعلیم ءَ روان داتگی۔ وہ ہما وہدے کہ ہما نوجواناں بھی شاباش ءِ ہما دور ءِ کہ آیاں مارتا کہ ایجوکیشن یک بلائیں چیزے، گڑا آیاں پدا ایجوکیشن دیما برتا، گڑا پدا بینکنگ توکا شتگاں، پدا ٹیچنگ لائن توکا شتگاں۔ و ہمے رنگا جو سے ہما ایجوکیشن چراگ بلینتا، بلینتا مرچی اداں تک آرتگ انت۔ صحیح۔ بلے مین مسئلہ اشی کہ مروچی کے دور اگر ما بچارے ہما نوجوان بھی باز جہد کنگا آیاں، بازیں پڑاں شتگاں، یعنی بینکنگ پڑا مرچی ہم ترا ملی، انجینئرنگ پڑا ہم مرچی ترا ملی، بایو میڈیکل پڑا ہم ترا ورنا ملنت۔ بلے ہما رنگا شت نہ کتگ، آئی وجوہات اشاں۔ صحیح۔ آئی وجوہات درستاں جی مین مسئلہ است کہ معاشیات ہے۔ ما زیگیں روچا جو سے مئے کرا اداں باغ بیتگاں، باغاں جو سے کماشاں کار کتا، وتی چک جو سے وانینتگاں۔ بلے آیانی کرا انچو زر نہ بیتا کہ آ گیشا چہ گیش تعلیم نیما وتی چکانا روان بدینت۔ انیگیں دور توکا، مثلاً مئے کرا اداں 6 کلومیٹر چہ رند یک سیکنڈری اسکول ہے۔ 99 فیصد میٹرک پاس کنا بچک۔ میٹرک پاس کنا، میٹرک چہ رند چے بھی کہ آئیا شہر دیما رو، چار نیمہ تقریباً اگر یک غریبی یا چکی اگر در بیتے، آئیے 200-300 کلدار ضرورت ہے۔ ٹھیک ہے۔ 200-300 کلدار ضرورت ہے، آ اے تعلیم ءَ دیما برت نہ کنتے، تو تعلیم شیکا آ میٹرک ءَ رکی تے اکثر بیشتر، ہمائی کرا کہ زر آ رواں، بلے رکی۔ تو ما مروچی بھی تئی توسط ءَ چے، ما اے گپا وتی مہلوک ءَ ہما کہ مارا وتی راہشون گوشنتے، ووٹاں کاینتے گوشنتے کہ ما گوشاں کہ بابا مروچی بھی ادا ٹیکنیکل کالج ءِ سک ضرورت۔ یک گپے متی گپا دیما برے۔ یک گپے کہ بلوچ کرا معاشی صورت ءَ انچو مضبوط نہیں کہ آ وتی چکا وانینت بکن۔ تئی ہیال ءَ اے چکا مکے نزوریں جوازے نہیں؟ پرچا کہ وہدے کہ ما درکوم ءَ گندیں کہ آ چہ ڈنا کئے، آ شپاد ءَ، آ لاگر ءَ، آئی ءَ پچ گون ءَ، بلے آ کئیت ہمدا کہ است ءَ محنت کا، مزدوری کا، ہرچی کا وانی، آ شہر ءِ مالک جوڑ بی۔ ہاں۔ بلوچ وہدے کہ چہ بنیاد ءَ نشتا، گڑا اے جواز ءَ چون؟ ہاں، ما گوشگ ءَ، ہاں، ما گوشگ ءَ تھا کہ کموکی جذبہ ءِ کمی ہے یا جو استیں شعور ءِ کمی ہے، پرچہ کہ مئے کرا ساری ءَ بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن بیتا۔ ہما دور ءَ اگر ما مرچی ٹیلی بکنیں، مرچیگیں دور ءَ ٹیلی بکنیں، بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ یک انچیں کردارے بیتا کہ آئی ءَ داں اداں اتکا پروگرام کتا، گڑا ہما سنگتاں دیتا کہ جی یک شعوری پروگرامے بیتا، آ گوں ہما سنگتاں راہ کپتگاں۔ بلے مروچی جو استیں مئے کرا ما تا گوں یکے جو استیں شعور جذبہ ہے، جذبہ کہ بی بی گڑا دیم ءَ چہ مطلب معیشت والا مسئلہ نہیں، معیشت والا نہیں، اور مئے کرا جو استیں کمو کے ہما جذبہ بھی کم ہے، اور کمو کے جو استیں ہما شعور ہے لہذا بھی کم ہے۔ پرچہ من ترا گوشاں کہ ہمیں میتگ توکا غریب بھی انی بایو میڈیکل ہے، بلکہ 3 سال 4 سال کورس ہوتگے، او شریں شریں پوسٹانی سرا شتگ، ہاسپٹلانی توکا انگو آنگو استاں۔ بلکہ ما ترا ہمے بھی یتیم بیتگاں، بزگ بیتگاں، ہمے سن ءِ توکا 90 ءِ دہکا چہ بگر نہ کہ 2000 توکا ملاں، بلے کموکے جذبہ ءِ بھی کمی ہستے۔ اور دومی جو ہستے معاشیات بھی ما منی جہاں تک انداز ہے آ داری ضرور۔ صحیح، ظاہر ہے، یک اثرے دور دا، بلے ما شاں کہ جذبہ ءِ پیدا کنگ جو ہستے چی ایشی توکا باید ہے کہ مئے ہما جو زانتکار ہے یا ما وت ہے کہ مارا باید ہے کہ ایجوکیشن بارے و جو سے سیمینار صحیح، صحیح، صحیح۔ مطلب اسی کہ کماشا میگا و محنت کتا، قربانی داتا و آہانا مارا شمار سکین داتا۔ اے ملیر ءِ اے دمگ ءَ او آئی ءِ روژنا کنگ ءَ کہ مرچی دنیا ءِ تہا اگاں تو دنیا ءِ کجام کنڈے ءَ ایجوکیشن ءِ حوالہ ءَ، کار ءِ حوالہ ءَ، نگاہ کراچی ءِ سرا شانک دئے، لیاری، ملیر۔ اے دو ہما جاگہاں کہ اودا مردم ءِ نگاہ فوکس بھی اودا کپی۔ استیں وہدا گڑا تئی مطلب سوسائٹی ءِ یک رژنائیں یک فیسے یا چہرگے ءِ پیش دارگ ءِ ہاترا آ اسپورٹس بہ بی، آ لٹریچر بہ بی، آ تئی کرا پالیٹکس بہ بی، آ سوشل ورک بہ بی، نوجوانانی، ورناہانی چونیں کردارے تو گندگا ئے کہ یک شریں کردے پیلو کنگا ہاں، جتا جتا پڑانی تہا۔ و تو مثالی مردمانی بالکل اگاں نام دات کت کنے کہ اگاں آرگنائزیشن چلائینگا، آ لٹریری ادارہ چلائینگا، اسپورٹس سرا کار کنگا، سوشل ورک کنگا، آ چونیں وڑیا تو شاید دیست کت کنے گندگا ئے؟ تئی جست ءَ کہ اسپورٹس آتک، ایجوکیشن آتک، و دگہ من لوٹاں کہ درست تو مئے کرا ادا درستاں چہ ساری فٹبال جو است 1954 آتکا۔ 1954 ءَ جو است ملیر ءِ گپ ءَ۔ ملیر ءِ، جی ہاں۔ ادا شرافی دمگے 1954 ءَ، پرچہ کہ آئی نشانی مارا ملنتے۔ صحیح۔ تو ہما دور ءَ جو است ادا فٹبال ءِ مزنیں رجحان بیتا و فٹبال توکا جو است شریں پلیئر درتکگاں۔ او دیما شتگاں کہ آئی نام بہرحال منا نی یاد پیدا کنئے نا۔ او ایشی ءَ چہ رند بھی دو سئے گنڈو انی درتکا و دیما شتا۔ بلے آیاں ہما پذیرائی دئیگ نہ بیگ ءَ اسٹیٹ لحاظا چہ کہ آ پشتا کپتگاں۔ انٹرنیشنلی مطلب آ انٹرنیشنلی آ پذیرائی نیست نے۔ تو ایشی ءَ چہ رند جو استے بلائیں بلائیں اسٹیڈیم ہم بندگ بیتگاں، اسٹیڈیم بھی ہستاں، آ بچک جتن کنگا، لیب کنگا آیاں کہ ایشاں اگر پذیرائی برسی تے او شریں کرد کنگا۔ پرچہ کہ جہاں تک ایجوکیشن توکا انچو مئے کرا ادا درآمدیں مردم کایاں، آ بلوچ ہر چیزا چہ متاثر ہے۔ ایک غیر جانبداری گپے کہ ادا بلوچ نہ گوشگا یا ما۔ آ گوشاں بلوچ توکا پکنگ پاور باز ہے۔ ہچ شک نیست۔ ادے مہلوک توکا پکنگ پاور باز۔ اگاں یک ٹیچرے آ ڈائریکٹ متاثر بیتے کہ بھئی ما یک رندے اگر ادا یکے سمجھائیں تو یہ ادے چک جو سے وانگ لہذا جلدی پک کا۔ تو ادا جو سے فٹبال لہذا بھی ہمے رنگا بچک دیما شتگا انٹرنیشنلی، بلے زیادہ گیشیں پذیرائے آئے نرستا۔ دومی تو گپ کنگا ات کہ ایجوکیشن حوالہ یا۔ ایجوکیشن حوالہ بھی مروچی تک ما ترا ہمے گوشاں کہ ترا اے نشانی ہم رسی جذبہ حوالہ کہ یک اشتر گاڑی چکی مرچی ڈاکٹر ہے۔ واہ۔ اے گپ، بلاہیں گپے۔ ہاں، اشتر گاڑی ہے، یک اکلوکے، یک مزدورے اور ڈاکٹر نا۔ اور جہاں تک ویلفیئر ءِ اندازہ ما ترا گوشاں کہ ویلفیئر شر شر سوسائٹی، مرچی سنگتاں ہمگرنچاں، او آیا جو سے تقریباً شرافی توکا ایجوکیشنل سینٹر ہلائینگا آیاں۔ آئی توکا حاجی شمبے کوٹ بھی بیتے ہیں۔ اودا بھی بیگہ ٹائما جو سے ویلفیئر اندازہ جو سے ایجوکیشن لگائینا۔ شہ رند جلال مراد ءَ ما گندیں کہ اودا بھی بیگہ وھدا خاص طور پر سنگت جو سے ہما ایجوکیشن ہلائینگا آیاں او گیشا چہ گیش، پرچہ کہ مئے کرا داں دگہ سہولت کمیں آسراتی نیست ٹرانسپورٹ ءِ، بلے گیشا چہ گیش جو سے 9، 10تھ ءِ سائنسی سبجیکٹ ہمدا جو وانینگا آیاں، گیشترا چہ گیش جنکوانا وانینگا آیاں۔ آئی توکا جنکو بھی انی بازیں پڑانی توکا جو سے مئے کرا دیما شتگاں اور انڈسٹری حوالہ بھی کار کنگا آیاں، ٹیچنگ حوالہ بھی جو سے دیما شتگاں اور وتی اسکولانی توکا وانینگا آیاں۔ اے یک بلاہیں کردے جو سے مئے دیما اتکا، کم اتکا، بلے اتکا ضرور۔ اچھا، دگہ چیزے چو کہ تو وت یک رائٹرے ئے، نبشتہ کارے ئے، اور سید ریفرنس لائبریری ءَ گوں تئی ہمگرنچی ئے۔ اور سید ریفرنس لائبریری ہما ادارگ ایں کہ آئی ءَ ملیر ءِ توکا، یہ کراچی ءِ توکا زہگاناں بلوچی وانینگ ءِ یک جوانیں یک میل و تبے ودی کتا۔ خاص کر گونڈوانی جنکوانی کہ وھدے ما دیست کہ کراچی ءَ اولی رندا وش ٹی وی کہ استیں بندات بوتگا، اودا ہما جنکو اتاں کہ آہانا سید ریفرنس لائبریری ءَ کہ استیں بلوچی ونتگا تو آہانا اسکرپٹ ونت کت کو تو آہانا پروگرام کتگا۔ بلے مشتاق دگہ چیزے ما کہ استیں گندگا ایں گراؤنڈ ءَ یا کہ تئی سوشل میڈیا خاص کر من زالبولاں جنکواں گوشاں۔ بچار لٹریچر ءِ نیمگا مردماناں گوں ہمگرنچی ہا۔ بلے مطلب نبشتہ کار تو اے مارا پورے کراچی گپا۔ چہ بلوچستان ءَ ترا نبشتہ کارانی مزنیں کہ استیں لڑے گندگا کیت۔ بلے کراچی بلوچ دمگانی توکا ما گندگیں کہ آ وڑا نبشتہ کار نوکیں پدریچ، جنکو یا بچک، آ لٹریچر ءِ نیمگا، نبشتہ کاری ءِ نیمگا سک باز کم، اگاں است من آناں باز کہ استیں کم گندگانی، کتاب چاپ نہ باں، آرٹیکل چاپ نہ باں۔ آئی وجہ چی انت کہ آ ہمے سرپد باں کہ لٹریچر ءِ، بلوچی لٹریچر یا انچیں کارے کہ وہدے زیان کنگے یا اگاں نہ آہانا دست گروک نہیں، آہانا دلبڈی دیوک نیست، وہدے کہ شما یک ادارے ءَ گوں ہمگرنچی۔ ہاں، اے گپ واقعی ما ہمے مارت ءَ کہ آئی ءِ وجوہات جو استیں چی آں۔ وجوہات ءِ اولی نہ بیگ ءِ گپ ایش انت کہ ہما رنگ ءَ کار کنگ لوٹی، شاید کہ ہمائی توکا مئے وتی جند توکا نزوری پیدا بہ بی کہ مروچی تک ما ادا، یک دورے بیتا کہ ما ادا بلوچی لینگویج آرگنائزیشن ءِ حوالہ ءَ ما ادا کار کتا بیتا اور بیسیکلی جو استے ما بلوچی چکانا وانینتا، آئی رزلٹ باز شر مارا ملتگا۔ جی، ما دیستگا، جی، بالکل، ہاں۔ بالکل۔ تو آئی ءَ چہ رند جو استے ہما آرگنائزیشن جو ہلاس بیتگا، آئی ءَ چہ رند کم و گیش ظاہر ہے کہ انی یک چیزے اگر تو اللہ ءَ نے تو گوشے کہ جی ما یکے ءَ چیزے ءَ کمے دیما بہ براں، آئی تو چیزے نہ چیزے زر بیگ لازمی ہے نا۔ بلے چوناہا جذبہ ءِ حوالہ ءَ ما ترا گوشگ ءَ اتاں کہ انی بھی گوستگیں سال ءَ جلال مراد ءِ میتگ ءَ کلاس ہلتگاں۔ تو ہما رنگ ءَ نہ بیگ ءَ، آئی توکا نزوری مئے وتی جندانی ہستاں کہ مارا باید ہے کہ ما اے چیز ءَ را گیشا چہ گیش بنگیج بکنیں اور اشی چیا را دیما بہ بریں، کاز ءَ دیما بہ بریں، اور وتی نزوریاں جستیں دیر بکنیں۔ و دومی گپ اش انت کہ ادا ما دیتا، مئے کرا انگت یک چیزے ما محسوس کتا، ہمے ٹائم ءَ وانینتا بیتا۔ تو آئی توکا جو استیں مئے وتی کرا انگا بیسیکلی ہما جو سبجیکٹ ہیں، آئی کموکے کمی ہستا۔ یعنی وجہ چی ہے نا؟ وجہ اش کہ ما اسکولن توکا رہنا، اسکول ما دری زبان وانیں۔ صحیح۔ ٹھیک ہے نا؟ مطلب بلوچی وتی بلوچی، جتا سلیبس نیست۔ بلوچی سلیبس نیست ہے۔ صحیح۔ نی ما وہدے کہ ما ادھر دگہ قوماں گوں کنے یا یورپ ءِ مطلب یک کسانکے مثالے دے کہ اودا یک کتابی تو بکن آ کتاب ڈائریکٹ بابی چیا بابی۔ اودا اے رنگائیں کہ اودا کسانی چکیں آ چکارا مئے کرا ادانا رٹا سسٹم ہے۔ اودا رٹا سسٹم نہیں۔ اودا مثال کے طور پر کسانی چکارا، وانوکی کہ آ پینسل دستا کنگ سکی۔ آ در بارت پینسل دستا کنگ، آئی را یک کاگدے داں، آئی را گوشی کہ جی ادا تو وتی قصہ بلکھ۔ کسانی چک آ جملہ لکھگ نزاں۔ بلے چون آئی ذہن توکا تو اشی تئی لوگ چی یا بھئی پسے یا، وتی پسے واسطہ بلکھ۔ آ نوشتہ بکائنا۔ آ لاتی لیک کشیتے۔ لیک کشگا چہ رند تو آ چکارا کارے کلاس دیما اوشتارینے کہ جی نی تو بگوش نا تو چے نوشتہ کتا۔ آئی نوشتہ کتا جی من لوگا پسے یا، منی پس کاوا، منی پس شیر دا۔ صحیح، صحیح۔ تو آئی جو کلاس توکا حوصلہ افزائی بی۔ تو آستے آستے اگر آئی کلاس دیما کہ کہتے ہیں، او تو چی بنی، نی آئی را تو پرمائے جی تئی میتگ چی یا، شو اشترے یا، باندا وتی اشتر، میں میتگی اشتر بارو نبشتہ کن، بیار منا بدے، تارے تو جوستیں چی نبشتہ کتا۔ آ کہتے اشتر تو ادان چی چی بیتے کہ ادب نیما بھی رو، ریسرچ نیما بھی روتے۔ تو ہمے رنگا ای رجحان جو استے دیما ودان بیتے۔ مئے کرا اگر مئے وتی نزوری استاں کہ ما کلاس بھی نہ گریں، او اگاں بوداں مئے چک کے وانگایاں، آیانا ای سائیڈ نیما جو استے سکین دیگ نہ بیگ۔ نہ بیگ۔ اچھا، تو یکے گوشت کہ مطلب ما سکین دیگ نہ بی، دومی ما گندے کہ بلوچی کتاب چاپ بوگا ہیں۔ شاعری کتاب چاپ بوگا ہیں، آزمانک چاپ بوگا ہیں، ناول چاپ بوگا ہیں، جتا جتا تکاں کسے کتاب چاپ بوگا ہیں۔ اے جست من چشیں مردمے نیست کہ آئی ءَ گوں نزیکی کتابے است، ما آئی ءَ جست نہ کتہ۔ پدا اے جست ءَ ترا چی ہم کناں۔ بوت کن کہ ایشی ءَ تئی کرا یک شرتریں یک جوابے بہ بی کہ تو کتاب ءَ نزیک ئے۔ ما گندیں کہ یک زمانگے، 990 ءِ زمانگ ءَ تئی کرا کتاب چاپ باں، میگزین چاپ باں، رسالہ چاپ باں۔ کتابانی کساس 500 ءَ۔ مرچی اگر 30 سال ءَ پد ہم تئی کرا کتاب چاپ بی، آئی ءِ کہ استے پبلیکیشن ءَ تو چارے، آ کہ استے 500 ءَ چی نہ گوزی۔ وہدے کہ ما بلوچ ءَ کہ استے چارے، بلوچ دنیا ءِ کنڈ کنڈ ءَ شنگے۔ آ سجہیں بلوچ ہم بل، مکران ءَ بلوچستان ءَ چنچو بلوچ نشتہ۔ ایوکا کراچی ءَ انوں من تو ادا نشتیں، کراچی ءَ کہ استے نشتہ گپ کرگا ایں۔ 50 تا 60 لکھ بلوچ کراچی ءِ توکا نندوک ایں۔ مئے کتابانی چاپ بوگ ءِ کساس ہمائیں و 500یں کتاب ہوں بہا نہ باں۔ ادا دگہ یک سوالے انگت ءَ پیدا بی۔ آیا ما کہ استے مئے رائٹر، مئے نبشتہ کار، آ وتی ہمک طبقہ ءِ فکر ءِ بلوچ ءِ واسطہ کتاب نبیسگا نہ ایں کہ اگاں یک مردمے ہمگرنچی گوں ایگریکلچر ءَ، کشت و کشاری ءَ یا کتاب بوانی، یکے گوں پالیٹکس ءَ یا آ بوانی، زالبولانی، جنی آدمانی کہ ہمک روچی زند ءِ، میڈیکل فیلڈ یا ایدگہ فیلڈ ءِ، آیا ہمے سوب ایں کہ ہمے سبجیکٹانی سرا کتاب نبشتہ کنگ نہ بی، یا کہ مئے مردماناں کتاب ءِ گوما وتی بلوچی کتاب ءِ، دگہ زبان ءِ بلکیں کتاب واناں، یا بلوچی کتاب ءِ آ مواداں رسگا نہ، یا کہ ما آ شعور وتی قوم ءِ توکا، عام مہلوک ءِ توکا ودی کت نہ کتا، دنتا ما سوبمند ایں کہ ہمک بلوچ ءِ دستا آئی ءِ وتی بلوچی کتاب بہ بی؟ جی بالکل، ما ترا مالو گشت کہ یکے آ رجحان نا۔ آ رجحان ایشیں کہ تو اگاں، پہلے گپ ایشیں کہ مئے کرا ہم چوشیں مدرسہ و چے نیست کہ اوداں بلوچی جوست بوانی و چک محسوس بکن جی، من اے کتاب ءَ ادا وانگا، من 9 10th ءَ من کایاں کہ منا جوستیں اے کتاب پدا سری کار بدنتے۔ تو آ یک نیمے آ اسٹوڈنٹ یک جہد ہمیشہ کہ ما جوستیں وتی فیلڈ ءَ برواں، اوداں چہ بواننتے۔ دگہ تئی ہمے جستانی توکا یک گپے جست آئیگا کہ مئے کرا زیادہ زیادہ ما دیتا نثر توکا آئیگا، شاعری توکا کتاب آئیگا، زندے عام معلومات توکا انگا تک بازیں کمی انتے۔ یعنی ما گندگیں کہ میڈیکل فیلڈ توکا چوشیں ہچ وڑیں کتاب مارا نیستیں کہ آئی اے لفظ، الفاظ میڈیکل توکا متبادل بلوچی چی ہے؟ یا بلوچی اصطلاح یا ٹرمز بلوچی اصطلاح چی ہے نا، یا یہ ٹرمز چی ہے نا؟ پدا اگر ما میتھمیٹک توکا ما کائیں یکے، دو، سئے، چار، پنچ، شش، ہپت، ہشت، نو، نو اچ رند جو استے زیرو کے زیرو بلوچی تا چی گوشاں؟ آئی نے، حالانکہ اگر ما بچارے رومن عدد ما بچارے نا، ما وہدے کہ رومن عدد بچارے تو رومن عدد مئے بالکل مئے بلوچی وڑا ہے۔ منا مئے ماد بیتا 2 20، 3 20، 4 20، 5 20 و 10۔ 10، 20 و 20۔ تو رومن عددا کہ ما چاریں، مئے زبان و سک قدیمی زبانے پیدا کہ، بلے مروچی کے دور کہ ما چاریں کہ آ ٹرمز مارا سائنسی اندازہ بھی نیستا۔ سائنس توکا تقریباً پولیٹیکل حوالہ من کہ اللہ، یک کتابے منی دیما کپتا ایتا کہ کیا واجہ، کیا عابد آسکانی ءَ ٹرانسلیٹ کتا بیتا ہمارے، چی، سوشلزم باروا۔ جی۔ وتنا منصور بلوچ نام سرا۔ جی، جی۔ آئی چہ رند دگی کتاب جو استے ما نہیں تا کہ جو سیاسی حوالہ بھی انچے ٹرمز بھی آئے ہمیں دیما بھی۔ تو یک کمی ہے تو مثلا ہمیشہ ما گنے میں کرا کتاب، ہر یک کتاب یکسانیت توکا ہے۔ اور زیادہ سے زیادہ تاریخ کہ مئے دیما کہتے، ہما تاریخی حوالہ کہتے، تو باید ہیں کہ ما گوشگے کہ ما کسانی کسانی کتاب مئے کرا استاں، چو کہ ما گوشگے مارا لیب دیم they گئے، پرچہ دیم they گئے۔ ہاں، تو آ بھی جو استیں بیاراں، گیدی قصہ جو استیں بیاراں، اچھا واجہ کیا، کیا نام؟ جان محمد دشتی ہے، جان محمد دشتی ہے، آئیے مزن یک جہدے کتا، آئیے ہما قصہ جو سے یک جا کتا آرتگاں، بایدے کہ مارا شاں اے کسان کسان کی یک کلاسی صورت آ، اے کتاب جو سے بھی بنائینگ بہ باں۔ ہما جو شاعری استاں، ما گوشندہ یعنی شاعر گوشداریں کہ ما پشی پشی برے مشک شکار۔ ہاں، تو انچیں بھی شاعری یعنی کسانے کتاب بہ باں تاکہ یک کلاسی صورت بہ باں و کلاس جو سے بنگیج بہ باں۔ یک ماحول ہے، یک چاگرد ہے بلوچی وانگ واسطہ پیدا کنگ بہ بی۔ بلے بشرط ایشیں کہ ما ساریا یک رندے ما پدا گوشاں کہ ما وتی جند وتی نزوریاں بچاری و ہما ہمشانی سرا جو استیں آیانا بیا یک نیمگے ایر بکن، ہمے سائیڈا پدا جہد بکن۔ واجہ مشتاق، گڈی جست منی گوں تو ہے بھی کہ سوشل میڈیا یا ڈیجیٹل زمانہ کہ استیں تو بلوچی ادب، سیاست یا بلوچ زندمان ءَ گوں ہمگرنچی چیزانا آنا دیمرئی دیگ ءِ واسطہ چونی یک کردارے ادا کت کن؟ اچھا، یک نیمگے مردم یوں گلہ ایں کہ مئے زہگانی وہد زوالی گوں موبائل و کمپیوٹر و اے چیزا بوگا۔ آیا اے نوکیں ڈیجیٹل دنیا بلوچ ءِ واسطہ، آئی ءِ دیمرئی ءِ واسطہ، آئی ءِ زبان ءِ، آئی ءِ ادب ءِ، آئی ءِ کتابانی، آئی ءِ لٹریچر ءِ واسطہ چونیں کردے ادا کت کن؟ سر، مزنیں کردے ادا کت کن، پرچہ کہ داں اگر ایز اے ٹول کارمرز کنگ بی، کجام وڑ کارمرز کنگ بی؟ داں ہما وہدی کہ تو جو استیں اے 21می دور ءَ کہ ڈیجیٹل ءَ گوں ہمگرنچ نہ بئے دیما نہ رو، پرچہ کہ مئے چک چک ءِ رجحان گوں موبائل ءَ۔ ٹھیک ہے نا؟ انی مارا بایدیں کہ ما جو استیں ایشی ءَ را ایز اے پروجیکٹ اسکولانی توکا، ایز اے پروجیکٹ جو استیں ما بیالائیں آئی ءَ را۔ ما نے ایز اے استاد ما تو گوشاں کہ ما پیشہ ءَ گوں ہمگرنچاں۔ تو ما انی ہمے جہد کنگے او پیر بخش سیکنڈری اسکول توکا بھی ما ہمے جہد کتا کہ بھئی تو اے موبائل ءَ یوز کنگے تو چہ غلط یوز کنگے، بلے آئی ءَ را ما صحیح یوز کنگا ہمے سوچ دگے کہ ما آئی ءَ را پروجیکٹ توکا جو سے ہما سائنسی سبقانا ما آئی ءَ را دیما آرگے نا کہ بھئی اے چیز ءَ را تو بچار نا، اے چیز ایشے نا۔ تو ہمے رنگا جو سے مئے وتی جو ہما اسکول توکا کہ ما وت وانینگے بھی ما انی ہمے بنگیج کتا کہ ایز اے پروجیکٹ کہ ما آئی ءَ را وت بورڈ دیما جو استیں ایشی ءَ را اسٹارٹ کنیں، چکا را سائنس بابت ءَ یا استارانی بابت ءَ ایشی ءَ را ما سرپد کنگیں کہ جی اے چیز اے رنگا ہے نا، اے چیز ہے۔ تو اے رنگا جو استیں مزنیں کردارے ادا کن۔ ما گوشیں کہ جی مارا مادری زبان توکا بلوچی یا ایشی آئی دے نہ بیگے، بلے ما ہمے وتی استاداں گوں ہر وہدے ہمے گپا کناں جی ہمے اسکولاں توکا کہ ما وانگے، ما ہمشان وتی ادارہ سرپد بہ بیں۔ و ما ہمے رنگا وتی کارا بکنیں و دیما ببریں۔ مشتاق رسول، تئی گوما گپ باز بوت کت کن، دیمترا تئی گوما ہم گپ بیت، تئی منت وار کہ تو مارا وہد دات۔ Thank you باز باز۔ تئی ہم منت وار کہ تو مارا اے قابل سمجھ۔ سلامت بات۔